Erê maye xewnê Kurd zeman Naşikê û danayê to bê zeman Naşikê û danayê to bê zeman Kes nede Kurdin mirin Kes nede Kurdin mirin Kurd jîn dibin Jîn dibe xeta kevê ala Kurdan Jîn dibe xeta kevê ala Kurdan Em xortin rengê sor û şoreşê Sêr dikin xwînadiyan me darijan Sêr dikin xwînadiyan me darijan Kes nebe Kurdin mirin Kes nebe Kurdin mirin Kurd jîn dibin Jîn dibe xeta kevê ala Kurdan Jîn dibe xeta kevê ala Kurdan Em xortin Medya û keywît revîn Din iman û paliman her niştiman Din iman û paliman Kurd û Kurdistan Kes nebe Kurdin mirin Kes nebe Kurdin mirin Kurd jîn dibin Jîn dibe xeta kevê ala Kurdan Jîn dibe xeta kevê ala Kurdan Lawê Kurd ra Bûye serpê wek şêran Ba bi xwîn neşîn dikin tacê cîhan Ba bi xwîn neşîn dikin tacê cîhan Kes nebe Kurdin mirin Kes nebe Kurdin mirin Kurd jîn dibin Jîn dibe xeta kevê ala Kurdan Jîn dibe xeta kevê ala Kurdan Xortên û tev hazir û amade ne Can feda ne can feda her can feda Can feda ne can feda her can feda. Gelî temaşevanên hêja, êvara we bi xêr, hûn giş bi xêr û xweşî bin. Em hêvîdar in hûn giş demek xweş bi me re derbas bikin vê êvara han. Di vê xeleka nih de belkî jimara bê şaş neke jimara 18 ye. Ev bernama me yê kompûter û înternet Zingil Net. Her wiha ez berî dest pê bikim ez dixwazim ku ez spasiya hevalê xwe yê alîkariyê bi min dikin. Di bin perdê de, di kontrolê de mamoste Abdulbaqî Huseynî silav û rêz spas ji bo te, xwe min Ruqeya ji Kanadayê spas, gelek spas xwe min Ruqeya Ehmed. Saeta we her duka xweş hûn ê alîkariyê bi me re bikin, hûn tim teqsîr nakin, hûn tim ser diqulê bin. Silavên gelkî germ ji dost û hevalê me jî ê bi ana va tev me dibin hêdî hêdî û em gelkî kêfxweş in ku wan bîn me beriya wa jî kiriye. Hinek henin dost û heval in tim me re tabiîn in, birayê Cîhad, birayê Azad, birayê Ekrem, xwa me Hîro, val vê dekênin û gelek dost û heval ê em wana li vir dibînin û hinek jî ji xwe ser YouTube'a me di me ditabiînin û hinek jî ser a rûpela nivîskar û rojnamevanê Kurd li Sûrî. Ji xwe ev bernamce han û Peyv TV giştik bi amadekariya grûpa nivîskar û rojnamevanê Kurd li Sûriyê ew îdara wê dike û pêşkêş dike û gelek silav ji îdara wê giştika re. Berî ke dest pê bikim jî ez piçikî wilo dirêj dikim belkî hevalê me derbas bin. Min digot ez ê ji we re bêjim jî ino bernama me bûye her di heftiya her çarşeme ji xwe her her çarşeme. Bes îdara bernama me xuya yê teksîf di bernamca de heye gelek ecqetê çêbûyî fe bernamc kirin di di heftiya de û belkî ji bo wilo yanî em hûn stratejîk wana mayên heye em dê belkî çêtir be dinya jî balî havînê dir xelk. Û ji xwe me bi saetkê jî wir dianî delîl kor yanî berê me saet li cem ana saet 7 berê me saet 6 çêdikir li ber London. Fe li cem bûyî saet cem saet 7 wê dest pê bike. Her çarşem kêrê çarşem kêna. Yek e yek na. û em berdewam in inşallah ev dûr e. Em amadekar in ji bo pirsê we jî, pirsivê we jî çi yanî efkarin li cem we hebin em gelekî kêfxweş in ku em hev dûr biaxivin ser wana yanî mecalatê IT. IT em tim dibê IT îro yekî ji me digot IT çi ye? IT yanî muxteserek alemî ye navê na yanî information technology. Fe li Ewropa giştî bedila bê teknolojiya malumat, bedila bê komputer, bedila bê înternet ev iştixaliya han jêr bê IT. Ew ji xwe ixtisarê ji hatî ji her du iştixaliyê information technology yanî teknolojiya malumat. Îca ev heqlê han, ev fîldê han, ev yanî mecalê han jêr dibêjin dibê IT. Belê carê jêr ku ICT, Information Computer Technology. Dora C jî hilanî kirin IT tenê. Bernama me îro em ê dest pê bikin hûn amadekar bin gelê dost û heval. Ê ez ê belkî ez dibê qey yanî bernameyê me giştik ma her mere wilo dibêjim em dibê qey gelkî wilo giring in û gelkî muhim in gelkî yanî wilo şewqê me ro di li ser efkarna û tişna yanî li gor mecalekî me re heye îtîbar ên mesele giş online û televîzyon ne û tedrîbê praktîs yanî praktîs tên ne ji bo wilo em efkara dibêjin yanî em ji hatina zarê xwe dibêjin û bi qey feedbacka ji me re tê û yanî baş e yanî. Îro me dixwest em bipeyivin ser di applicationê gelkî muhim in, di minasatê şixul in ê gelkî marûf in di alemê de. Di duê esasî hen ez ê xala hinka dijî bikim yanî bes Netflix jê dibêjin yek jê jê dibê Netflix û yek dijî ena heyî gelkî meşhûr bûyî fitrat ev heft sê salê talê dê jê dibê Spotify. Spotify. Û ji xwe bernamicên dijî henin, applicationên dijî henin wana re wek ê Amazon wana ez ê qala wana jî bikim wek ê YouTube. Ev ana giş menasatê gi eflama û û strana pêşkêş dikin li ser înternet û yanî difiroşin û diaridênin yanî menasatê Netflix bi xwe gelkî meşhûr e ji bo eflam û miselselata. Gelkî gelkî meşhûr e û ana hûn ê bimînin tiştekî belkî ê me li cem me hîn gelkî ne şehrî bi mintiqa me lakin ez ana erqamê ji we bêjim hûn ê hûn ê lê bimînin ecêb wayî yanî. Xasten piştî ez ma korona ev Netflix û Spotify yanî rasmalê wan bû dubl yanî îtîbar yanî xelk gelek te dî li malê xwe rûniştin û ca gelekî eflaman nerîn. Fe sûka wana bû sûkek yanî wek bê raîc yanî fe yanî lîzalek eshamê şîrka va şîrkatê anê jî gelkî li pêş ket. Ez ê ewilî dest bi Netflix bikim bes Netflix û Spotify. Netflix muxtes bi eflama û muselselata menesak eflam û muselselata yanî pêşkêş dike û Spotify a stranay. Îca ana dost û hevalên me ê nizanin bê evana çi nin. Em ê ji wana re xweşik gelek fêdeyê nabêjin û gelek malumatê gelekî muhim ez ez bawer im îro me me ser biaxivin û ez bi hêvîdar im wê pirs jî baş hebin yanî lê tevî xelk nas dikin bê meselen çi mesela vana ye çima wilo şehirî ne gelekî yanî ana qala kê yanî ev kê êk mobayl waran û êk yanî yanî Vê mesela an dibê filan li ser ser Netflix û filan stran li ser Spotify û Ciwan Haco ser Spotify û Memê Ararat ser Spotify a wî nayê mesela. Em ê em ê şewqê bidin va va vê mesela hanê giştikî û û her wiha em ê vê saet û saet û nîvkê eger wext derfet hebe em ê ji xwe ser biaxivin. Baş e silav gelek ji dost û hevalên min jî derbas dibin. Netflix ew bi xwe yanî applicationekê mewqeyek ser înternetê destê xwe di mewqeyekê Amerîkî û baş zû deyî jî yanî di 1997 de dest pê kiriye li Amerîka û wî çaxî yanî înternet gelkî ne gelkî wilo xurt bû û kesî li ser înternet li filma û tişka nedinerî YouTube hîn wî çaxî tune bû yanî. DVD difirotin. Film hiqûqê eflama ji munticîna distandin û DVD difirotin û DVD bi kirê didan li Amerîka. Bi kirê didan te rokê du rojan DVD ji te dişandin malê te ji xwe re film bineriyaya û vedigerandin yanî. Û dûr aca gelkî tewrî çîroka êna dû dirêj e bes yanî ana 200 û heta 203 milyon muştirkê wêna henin 203 milyon muştirkê Spotify hene êk her meh pira didin Spotify her meh. Yanî ji bûnê daîm ne. Vana ji xeynî êvê yanî êk lê dinerin carê wilo mueqet ew ke dayîf ke mêvan lê dinerin û derbas dibin. Ew ji xwe her wiha ji wilo gelkî bêtir in yanî. Li 190 dewletî teqrîben kar tîne. Sê çar dewlet tenê hene dinyê de ji xwe yanî pêkar nayên ew dê ew jî xuya mudrecin bin qewanînê hikûma Amerîkî de lê îtîbar Netflix yanî mesak platformek Amerîkî ye. Bavê hem gelek silav ji bo te jî û birayê Ehmed Meran jî gelek silav ji bo we. Ehla û sehla birayê Abdulmelik Geddo ser serê min ser çavê min ehla û sehlan dost û hevalên kiştik. Fehmi got ji xwe yanî gelek teqrîben li dewletê alemê hema ruxsata Netflix heye. Ji xwe sê çar dewlet tenê hene lê tune ye yanî. Belkî çar ya pênc dewlet in yanî. Yanî li Sîn memnû e ji bo qewanînê Amerîkî û teban li Sûrî li Sûrî memnû e. Teban wana menandî û li Koriya Şemaliyê û li Cezîret Qirm ewa li Rûsya yanî meşakilên wana xwe siyasî bimirin yani ê mudret mutehid çi Dexlê vê minasahanê yek yeqîn nakolo yanî bes milyarek û 200 milyon ana yanî. Û mekatibê wana yê mekatibê wana hene li vir London mekteba wana heye û li Sînê jî heye û şeş heft mektebê wana li alemê hene yanî. Li Fransa heye, yek li Brazîlê, yek li Holanda, yek li Yabanê û yek li Koriya Cenûbî heye. Ewilî yanî DVD te ev CD CDyê ewilî CD bûn dûra DVD derketin ê hecmê wana mezin ê heta çar pênc gêga film kare derbas bi ser yanî. Filmek kamil yanî. Û dûra piştî internet xurt bû rabû ev hiqûqê wa filma kirîn û danîn cem xwe û lê nerîn yanî xistin internetê ji bo xwe lê nerîn. Anek bixwaze filmkî li internet bine filmkî li internet binere ê zehmet e yanî nikare yanî ka tê çilo li filmkî Yusuf Şahîn binere ya tê çilo li filmkî mesela Titanic binere ya tê li filmkî meşhûr di dinyê de yanî. Ewelen heta mewaqean hebin ew filmê han daxistibin wilo yanî çi kiribin ev tişkî ne qanûnî ye yanî bidayê ye. İtibar hiqûqê milkiyeyê vî filmê han hiqûqê wan niza belkî 20 sal in hinek jê 50 sal in piştî wana yanî dibin vekirî yanî. Lakin ew filmê han ana tu nikare li wan biner yani. Film kî neh derketibe tu nikare lê biner. Ille divê bikir yani. Mero karî ji Amazon bikire, mero karî kirê jî bike yani. Û ew beramcên dî jî henin mero karî yani ew tê divê muşterek bi diva platformê hanê de ê wek Netflix yani. Û ez wê bayê wê dem ez naxwazim hemû tiştî wilo bêjim ez dixwazim ana min hêdî hêdî dest pirsa bikim û çîroka me dirêj yanî. Taban 2013 de ca piştî tewirîn û perê wa gelek çêbûn ev minasatê han yanî bûn şirkatê emlaq yanî di alemê de. Mamosteyê Delalî Xalid Behlewî gelek silav û rêz ji te re serçavê me Mervê Delalî û mamosteyê Delalî ez gelekî kêfxweş im ku me guhdarî dike û ez yanî teşerref dibim bi wicûda te me re yanî û birayê Dara Tîjê ser sera serçava ew ji dost û heval. Giş dost û hevalên ser serê û serçavê me ez gelekî spasiya we giştika dikim. Hêvîdar im pirs jî hebin dûra em ê hêdî hêdî em karin ji ana de dest pirsa jî bikin dûra jî hêdî hêdî efkarê evê ser Netflix wana ez ê ji we re bêjim. Ji xwe Netflix yanî û ev minasatê wilo diqqa diwa de yanî diqqet li erd tê dixurtê ne wek wextê tu mewqekî wilo vekî û tu filmkî binerî yanî. Carna jî mewaqean hene Rûsî ew mewaqean Erebî hene muhekker in em jê wilo yanî ino ne qanûnî hinka film xistinê tê û didin xelkê yanî. Ewel şî yanî keza mirov reş dibe bi rastî heta ku tu filmkî dibînê lêno ew mewaqean adeten tije vêrûsatên jî yanî. Wextê mirov derbas dibe wana giş û ew yanî tiştek heye jê bê pop up yanî nema navê hinek mustalahatê tişta bi rastî bi erebî nema gelkî navê wana tên bîra min lêno ez gelkî bi kar nayînim bi erebî. Bes belkî me jêr digot el newafiz el munbethiqa. Yani wextê derbas dibe ji wan mewaqeyê ew ê tîcarî ew ê yanî îlanî nin ji bo îlanatan in û ji bo hinek jê ne gelkî wilo paqij in vîrusat wa de ne hinek jê ne paqij nexlaqî in jî yanî ji bo zaroka û ji bo malê. Wextê derbas wana heta tu filmkî bibînî. Ew wilo wek yani wek cookies ke'kat yani wek piçikî lefikî bermecî davên ser cihazê me ca dora tim risalê wana û tiştê wana ji me re derdikevin û kompûterê me re cira înan nexweş dike. Divê yekî muxtes dora kare bi kompûterê me re paqij ke ya divê Windows xerab ya Windows nû vir daxîn. Yani me dikeve wertakê li ewel ma li axir heta evaya heger te ew filmê han dît yani heger te dît yani. Û heger yani carna jî belkî brokê roja û dudwa û sisiya te bigere jî dedî lê inû belayîne mewaqia hani ser internet yani. Heta te yekî xweşik bibînî. Wextê ana te deynê ey navê ey filmkî yani wê gelek derkevin ji te re. Wê belayîne ji te derkeve. Bes kî êk didit êk dihêlik dilê binere yani. Yani mesela mesela gelekî şaik yani belkî jin kawerê wala internet hema wilo her internet û hema wilo deyn mesela ey Titanic ya niza çi wê derkeve yani ji te re. Ya ew mesela City of Angel ya Gora أو فيلم كي مشهور قالك يعني تدي قال لك فيلم مشهور هن الدنيا فيلم هن تدي ثقافي يعني فيلم نقش تسليا يعني فيلم بالنتيجة قال لك جوانا ثقافة وانا ده يعني. المهم اما تشروكا ما نتفليكس فنكست نتفليكس يعني بال دس فيلم اكر اولي هو دي في دي دفروتن وكريت يعني امريكا جابوا درجة دروجي 6000 دي في دي بكريت دروكي يعني افايا بريد بعض صار پشتی ونا جا وقتێک ئینتەرنێت خورت بوو رابوو مناساتی خۆ خورت کردن و دقة عالية چێکردن حسب اشتراكي قلت برا بتر بده دقة عالية وش تمشي عندك اشتراكات عندك بتدي اشتراكات وسط هي وابلند هي واطلابها هي يعني اشتراكات يعني مختلفة يعني. اشتراكها قال لي ارزان قال لي ارزان دور 6 باوند استرليني يعني تقريبا 8 دولار يعني بسيطة دقة تتنا يعني بلكي تتني كار لبنا جا اشتراك عائلي جي هي قلت اشتراكي بكي او يا بلكي تقريبا 8 تقريبا 16 دولار هي يمكن بس او يا جات كاري يعني عائلي يشتك مشترك بتيدي وددو بنفس الوقت اللي بنعرف يعني بمعنى مثلا تبخوز الفيلم كي معايا بنرو لسر كمبيوتر يقاو كريكات السر تلفزيون اللي بنعرف طبعا التلفزيون هكشات تجي منصات نتفليكس هي يعني او جي وقت يوتيوب. معظم التلفزيون اللي نهدف تلفزيون سمارت تلفزيون كبساك بيكون هي نتفليكس تلفزيونش برخوف درجه يعني. اگر تني بت درباس بالانترنت دين نتفليكس وش تذكر تدورا باسورد اخو ايك مشترك بيه. ايك مشترك به ايك مشترك بنتفليكس و واختي درباس ممكن ايميلات تبخواز وممكن بعض المعلومات تبخواز ودورا مرحلة دواد ويشتر رقماتي بنكي وأنا وعنوان بخواز يعني. وانا بدي ممكن جانا جيت سيما اشترت بمجاني يعني وقت مجاني بيجي برسبن زي جملة خلاص من دورا برسبن ف دبي سيما مجاني ودورا بشتي أو سماها خلاص بني جا حرمها برخوف اشترت تسرجي لمرو منتبه بتسرجي نقطة قلك يعني كنت درباس ويدي حتى محكي يا سيمها مجاني عرضها يعني وأوفرك هبي يعني دعب مرو. فبشتي ونا اجا مرو براستي سر مرو تشرجي يعني بيكون حسابي حسابي بنجيد بي يعني. ام أنا برنامج من ايرو نقص خلكي بشجع يعني مثلا إنه بلا نتفليكس بكاربين يعني نولو يعني. لكن ايك كيف اناش فيلم عربي وجودي عالي بو خاص جبنا رباقش بدويد أو يا يمكن في يعني نتفليكس باش يعني. طبعا دورا نتفليكس كت مسألة مسلسلات ادجا مسلسلات قلكي مشهور هن يعني مسلسلات هن قلكي مشهور إيه هن جي هن علميين هن جي هن يعني دوكيومنترين يعني في وثائقين يعني أو جي قالك هن كان سر تبي زمان عالمين سر الملكة إليزابيث مثلا يك كوين قلكي مشهور صادر كتي مثلا مسلسل كان قسم يعني قال تاريخها ملكة بريطانيا تكون ديانا أو بشكل يعني. فأنا يعني ليش بصير نتفليكس يعني. نحن فيلم بصير نتفليكس يعني أكيد نحن يعني. لكن قال لك إيه مشهور معظمي وأنا بصير نتفليكس يعني. Û 2013 de bi îtîbar bi rastî gelekî perê wa çêbû şirket mezin bû rabû ew bi xwe întaca filama û muselselata dikin. Ew bi xwe întac dikin. Ew bi xwe çê dikin filma yanî. Ji xwe re çê dikin dixin Netflix de zanin ku milyonê xelka lê binerin. Yanî bi îtîbar me got meselen 200 milyon muşterek ana tê de heye. Wextê film kî neh dadixînin yanî xelk dibînin nîvê vana dibînin yanî. Ev jî mesela ke wana yanî gelek ji nuqtak ji gelekî muhim ji nuqta wana. Ka xwamek pirsin hebin xwame Ruqeyya eger pirs hebin û zê dûra car dê berdewam bikim. واحد اي بي هل حقا ستغير شركة نتفليكس ميزة الحساب المتعدد العائلي استخدامها تجعل فقط حسب خوام رقيا va في برسانتك يعني النظام بيش قزاينا او اي بي تشتكي وحسابي عائلي تشكي دي قال حسابي عائلي كر حسابي عائلي انا لا يميك شو تشيكي يعني داي مشي ايش شخبار بس بكارتين جاري ودايما قشتكا يعني داي عائلي قشتكي اذا انا بيش وكم بس دوج ما تاني كان اللي بيرن فجانا شيء از فيلم كده نرم ولا طبعا كده كده ولات كده بيجي شيء اجا كچكامشي تخواز درباس بي دورا نكار دو تاني بنفس الوقت كار او خو كمشترك كار قال لك حساباتها تشيكي بس نكار دو تاني عائلة دو تاني كار اللي بنرن اجا كا برس جاردي چبو او مثلا اي بي كا برس جاردي در خام برسي جاردي در حقا ستغير شيء في حساب والله الجور معلومات يجرو من برنامج حاضر ذكر متشكلون نديتي انه فكره خو بغيرين من يعني وقت من برنامج حاضر ذكر لكن استراتيجيات خو بغيرين از نظام بينا يعني جواب في جواب في برساني بالضبط نظام بس الجور يرو وقت من برنامج حاضر ذكر متشكلون نديت انه خو بغيرين يعني نعم من نديتي وقصده طب اي بي شي اسم زان يعني هو اي بي تدي اي بي نظام بي اي بي شي اي بي تشكي يعني عنوانها موقع انترنت اي بي يعني انترناشونال يعني ادريس يعني هو يعني زنجل بيشي بيك جمال باتي إليك كودا خو بده يعني كودا خو باسورد خو يك جمال باتي خو كودا خو بده يكي دي إيه كاره بكاربين يعني إكاره بس جا كود نحوجي يقولوا بك بلكي يعني كاره إيج نتفليكس ده مشترك به كاره حساب كي اشترك يعني خوام رقيا يا براي باقي كاره حساب كي اشترك يعني أنا لا يمشي كار اشترك مشكلتنا وباعتبار أو اشتراك هاي كارش كير تشيكي كل ما هنالك ايميلات تتخوازو ويشتر حساب تشيك يعني وبالتالي تقارب كاربين النرويج براي باقي ماني د اشتراك على لا يمدي يعني دكتور محمد يعني او اشتراك من ناحيه بس مشكلتي وجهي يعني تي مشكلتنا طبعا بس مشكله وجهي انه يعني وجهي دويد دوتنا يعني اول شخور الفيلم كبنار از الفيلم دويتنا ما قربنا يا كلبنا دور ازنا ما قربنا مثلا فردي انا نمشكلي انا مثلا انه كودا خو يعني لانه او بخود كار اشتراكات قال لك تشيك يعني پرس آوا چوشی جاردی وگری خودش ترازی جاره خواه مقته پرس دویل مینن سرشاشه حتی از گاربم بخوینم وانا خودش ترازی یانا دوی جا از دوانا جاردی بینی نا افایا چو آده افا هاني انا براي اكرم نتفليكس كان الافضل بس هلا اظن امازون هو الافضل. يعني از قال امازون جهين مثلا مقارنتنا قبل امازون ونتفليكس ده امازون كان بتشكي مختلفه وانا اول شيء كتير وك نتفليكس دكي يعني لكن او خو امازون اصلا في الماضي فروشي يعني تكار بكر اللي مره واحده شخور ليبنر يعني وتكار كري بك جاري وقتي بكر فيلم كي يعني تشلو بكر حقوقي قلت ليبنر بكر نكار مثلا داونلود بك يعني نتفليكس بريده بعد على ولود كر حق داخل كيك داونلود كر جارنا جي تي برامين وقتي نه انترنت هاتو ما داونلود كر ايفاري ما كمبيوتر خو خستش ديش حتى روجا تسبه خلاص تبو فيلم لانه تدي فيلم يعني 4 جيجا يعني فيلم حجمي وانا مظنن يعني خاصة وقت الدقة بلند داخل فحجم قلكي دستين حتى داك بسر كمبيوتر ايتا وبيبي ايتا يعني جادورة كينجي بكار لبنان يعني كار اوف لاين جلد ند انترنت بجي لبنان. Em mesela an întiha bûyî dinyê de. Xelk giştik online lê dinerin yani. û a êk bixwe yê hawî eflama min divê muşterek bide minasakê ji wan hate. Sîwan Amazon bi ade. Li gor malumatê me vat bê Amazon çêtir e, ez nizanim bê çêtir e lekin ez zanim mesela adedê filmê Amazon kar tînî ne wek yê Netflix in. Û Netflix muxtes bêtir bi vê mesela anê. Amazon fitra talîkê ketî vê mecalê anê de. Mumkin e pêşiyê xînî jî wilo bikin. Amazon meyza ku naheye inu ev ê Prime bo nare yani tedî Amazon Prime heye. Ew jî 7-8 dolara didin bes ew hesim kiştelaba jî heye yani. İca êk Prime bo nar hebe ewana karin carê ji xwe li Amazon bêre û Amazon strana jî ana pêk tîne. Strana bi xwe jî pêk tîne yani. Û ji xwe wextê ca strana pêk tîne ew wextê dikare strana daxe ser komputerê xwe download bike strana yani. Spotify a zigavin vê qaleyê nabikim vî karî dike. İca Amazon hat mudarebe li her du kir. Li Netflix jî kir û Spotify jî kir û stran jî xistine dê û film jî muselselat jî xistine dê yani. Lakin birayê me Ekrem ji me re bêj bê بالضبط çi ferq neqeva wana heye wê baş be. Yani ez ne wilo gelkî ez efkarê ez efkara ji we dibînim ez ne gelkî yani ew kesê gelkî filmat nere yani wext gelkî carê tune bişkî car car na fedrat alî wilo em pêk kartînin yani. Kak pirsin dijî çûn ez car dê li wana vegerim ji kerema were. Pirsin çûn xwe me peyv TV jî pirsî kiribû. قصدي انه رقية بانه الشركة ما عاد تقبل حدا يفتح بغير عنوان بيت واحد نفس الحساب. نعم از يعني هجر انا تخوازن ولو بكن ممكن يعني بس لا يمل بجار كي واشتراك هنا ام استعمال او استعمال كان استعمال كان وتبخوازه يعني انا كارن وقت قلت انا كارم يمل اخذ بدم من بين اشتراك يرو اشتر تشيك يا جاكيش برايم عباق تشيك يا برايم جهاد تشيك مشكله تني يعني. براي جهاد بتخواز التطبيق بين طبعا تخواز التطبيق صار موبايلي هفاي قال لك هي وصار تشيكيش زي بيش تكن زي مشاركه بكم انا زي بيش براي جهاد سرسره دقه كيس شارك زي شاشه خو بيش تكن هو زي بيش وقت مشكله افهاني من انا الفيديكي يعني تدين في نتفليكس دوت كوم تجوجل تدين نتفليكس دوت كوم ودركب نتفليكس دوت كوم او دوت يو كي تدي هر ولات كل حالي خواهي ابجي نقطه كم متخصص انكي سربا خفن فمثلا في شكل هاني تقدر باص انا يونايتد كينجدوم لانه ازدفرم راسا ابا هاندر كذا يعني. فمن الفيديكي يعني افاي نافي من الفيديكي اي صاروا كيف اي مالين يعني فاروني روجاي برقم من ابشخر بينج حساب تشيك چندا تشيك تشيك بي بس ددو تاني كارن بنفس الوقت لبنان ددو تاني بنفس فوق تيكس درباس من انا زي دين حساب اخوان افاي اجا فا فيلمي اخر فيلم مليونير يبون مثلا بلكي حفتياني تشوني بو كنجي بو مثلا افا يعني اف هوم اف صفحه بيشي انا بايرو دعايتش بنار تشكرني دعايتش فيلم هار تشكرني قال لك جي خل كان المسلسلات على بنار اي والله وقت مرتنج بو مسلسلات لكن مثلا انا اف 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 افقش افلامي انا اي دعايتش وانا شكن مش خد كار بحث شبك يعني كار بحث شبك مثلا اجي انا هرم بحث يعني انا تقارب بفيلم ثاني بيشمك ايوه فيلم ثاني بيشمك بيتك فانا اف فيلمي انا وانا فيلم ياك فيلم اف فيلم اف فيلم اف فيلم اف فيلم اكشتكا وحرف فيلم كي اشتر بتشكي شرح دك السار دعايت هي كيف تجربي تجربي بلاي تبي كيف تجرني وعادة مترجم بلغات ندشي يعني قال لك جوانا مترجمة بعربي. مثلا انا نظام بفيلم هون شيء اجي نظام وندي دي فيلم هون تجاري بس مثلا ميلفينا جين ايرا يعني جين ايرا جين ايرا يعني عصر الملكه جين يعني جين لازم بركي ملكات فاندر حجركي. Vay mesela derdikeve طبعا mero carê kare vegerîne mero kare yani tedî ew subtitle wê nabike bi İngilîzî bihêle bi Erebî jî derkeve ya bi İngilîzî yani wextê diştaxilin mumessil bi İngilîzî jî derkeve heta film bi İngilîzî bijî ê min wilo dikim carê lê nû rastî mero dialim İngilîzî yani carê ji xwe çîroka kadbîra me ew jî carê me merkeza me kompûter Qamişlê me tim nadê film me çêkiribû em dikeriya mamostê gelekî hêja İbrahim Mahmud mûyna me her heftî me filmek pêş talabê xwe dikir ca me wilo dikir me subtitle dikir İngilîzî û me wilo me xweş bû yani gelekî tişkî xweş bû yani piştî hatin vir sekinî للأسف يعني بس اويا تشكي gelekî baş فافايا انا مثلا va فيلم هان في شكل هان ez gelek silav û rêz ji mamoste İbrahim Mahmud dişînim û ev çîroka ana hat bîra min rastî gelekî wilo dilê min xist lêno gelekî yani tişkî kêfa me jêr dihat me dikir me talabê xwe çêk dikir û wina jî piştî film xelas dibû tehliland فمن انا va فيلم هاني va بشكل هان طبعا صرت تلفزيوني به يعني تشيكتر انا زي بقرم لانه جبو وقت يعني جبو تبي الكمبيوتر يمشي تشيك شخوا ما جو نتفليكس في شكل هاني ما جو بحث جهيد كار يعني كار هر الصفحه الرئيسيه وفالفيكي search هي هواي search هواي صرت تلفزيوني طبعا ولو هي كارم صرت تلفزيوني بيشتكي يعني بس تلفيكي مثلا ديني فرضا يعني تبيش فيلم كي تقرم نافينا نفيلم قشت دنيا طبعا هان تيدي مثلا فيلم كي يقول كي خوش نافينا أبقورة أبقورة أفهان فاتتن مثلا فا فيلم هان تيتن يعني مثلا تيتن يعني لأنه فام داني يعني جم نتفليكس تنة أو فيلم يعني مثلا تايتانيك واخوي اوجتني يعني اوجتني يعني مثلا فيلم كينا بينا توتنهام كاني واي نوع اوجتني لكن مشكلة يعني تكارج الفرق بنرتدي مسلسلات زاروكاش هن وقال لك يعني فتبحث هي افلام هنا série هي série مسلسله يعني مسلسلات على او صفحه اساسي اف home يعني فدي كيش تر دبيشن اي romantic اي روما يعني يقولون اي traditional يقولون تقليدي تاريخي يعني horror وكوي رعب وانا يعني قشتك مفصلا قارش قر الهنكاج وانا يعني أنا أقول بس باختصار لأنه تفصيلها بينها قال لك هي بس لأنه أزي بقرم جاري أزي stop sharing بكم بقرم موضوع والفيدك بلكي برسها لأنه كيف يتم الاشتراك وهل هو شهري أو سنة أو ما قيمته؟ بلكي شهري يعني اشتراك شهري نهدر باص ببراي جهات نهدر باص بنتفليكس اشتراك يعني واشتر بنافذة شيء أو جرت ب sign up sign up بالانجليزي sign up يعني تسجيل الاشتراك لا تسجيل الدخول. sign in هي يتم و sign up. sign in تقدر بس موقعك قد مشترك وقت تختار sign in كسر ايميل اخوها sign in جوجل sign in اي application هي او يا sign in. sign up تم هي جاري يعني او sign up يعني اشتراك نهجك شويه يعني. فوقتي تنه اشتراك نه شخور شيك تجرب انا وقتي من فر التشيكي خست بس كان جادي بيش لكن يعني بس وراسا اشتري بكا ايميلات تشي و وعنوانات تشي وحسابي بنكي تشي وحساب واشترى حر مهجر اشترى وقت ما قلت واشتري دقه عاليه هي ودقه وسط هي ودقه عاديه هي. دقه عاديه وانا يعني ارزان ترى اشتراك وانا شهري ارزان ترى اقل اشتراك شهري بالشش. Poundê sterlînê bû îro lê nerî. Yani teqrîba neqeba 78 dolara de wek 7 euro yani 7 euro mehê ew a eqel şî yani heta 14 تقريبا 16 dolara yani تقريبا 16 dolara ew ji tirekan a diqa eliyê jî û dikare bide hevalê xwe jî. سنوي نبيشتي هي يعني بس شهري يعني شهري بده وقيمتها هنا تقريبا ولو يعني يعني على كل حال ابرسا هاني يعني جوابها هنا تفصيل جير لازم لانه الباجارة حمان نوك هبدو يعني اشتراك الهندي تشيكي نوك اشتراكي مثلا دبي تشيكي نوك اشتراكي بريطانيا يا امريكا تشيكي اسعاري وانا نوك هبدو والولاتنا ارزانتري الولاتنا بخو ارزانتري يجي ولاتنا دي. ازانم هناك بلكي اشتراك اخو دبيم الهندين وروش خو لانه ور بشكي ارزانتري وكونتنتي محتوى نتفليكس هندي نوك عربي دبي وانا درت كبي بريطانيا لانه دعايتي يقدر تخفنش فيلم ارزان بيوك بالتوجهات خلكي شلون يعني. فاوانا بترن يعني. الافلام الحديثه اكثرهم غير مترجمين. خياي براي اكرم بترجمه مثلا فهم والله الجور تجربه مي يعني نقل كي خرط تيدي. يعني شيء قال كي جيتنا بس اكيد فيلمك دوه بير در كتب يا ما ها چون در كتب لك هن ترجمه يعني. لكن جارنا جي نا نتفليكس بخوا ايج او انتاج دكي لترجمه قلق لغات عالمي لانه تدي امكانيات وانا خرطين يعني. يعني بالنسبه جي اسعار لانه براستي جملتنا ريانا الجمنين يعني. لكن ذي مجال هاندن يعني. نقبة هفتحش يعني يورو حتى 15 يورو يعني اللي اوروبا وري يعني. بس از متاكد انا مصر وانا بركي دبي بشكي ارزان تربين يعني. ومحتوى وانا جي بشكي مختلف تربين. دبي بيف تي في دبي نتفليكس فيلمين قلكي نو بلادكي راسته فيلمين نو قلكي بلادكي و براستي فيلم تشيدك انا مهم او تشيدك بدقات قلكي عالي وباحترافي قلكي تشيدك يعني. يعني مثلا او فيلم يسر الي كوهين تدي جاسوس اسرائيلي سوري مشهور يعني الي كوهين فيلم كسر تشيكر او نتفليكس تشيكر يعني سر نتفليكس ديت يعني. بغض النظر عن ملاحظات مرور قبل قال لك اخطاء تاريخ جديده لان من تاريخه وكتاب سرقندني يعني. بلكي نقل كي دقيق ولكن امريكا ولودي دي مناسب يعني شباب فيلم سر في الشكل عن شكل يعني. فافلام هنن ايه تاريخي قال لك هنن قال لك مهم هنن ايه ما ناويناتي برامي بس فيلم كي قال مشهور هي إيه اضافي عبد الناصر لانه اوجد دي يعني موساد اسرائيلي الكارتكر يعني عباره تشكي علني نقل كي سري يعني. نما نابي فيلم تي بس وانا ويناجي نتفليكس شكلي او يقول لندن بريفتراك يعني او كشتن هات كشت بطريقه غامض هات كشتن او زافي عبد الناصر بخي يعني هي ريزا ويناي ففيلم كسر تشيكن وهنا بينا ما تي بينا لحظه يعني. بس معروف طبعا خوش يعني تاريخ يرجي مهم يعني. جا قال لك افكار افلامي خوش قال لك يعني. كخوام رقيات بهل تتغير او برس شو ما جاوب هنا مزاني بمدى صورة تطبيق موجود. حاولوا تقنية الصوت مع فضلكم مع التحيات. حاولوا تنقية الصوت من فضلكم مع التحيات. بابي زارا بدنج بابي زارا بدنج نزان مقر بريز درباس مفرسي جمت قلت مودنج تنقل كي باقي انا بابي زارا قلت مشكلة هبي جمربيش جبوم زان جمي انا يعني توقعات ما وين نجم بي يعني. بلكي جموبي واي زنقلت بس دنج واضحة وانا خبرين بلكي دنج جمتبي بلكي انترنت برايني دلالي. مسلسل ما يتحدث عن الصراع الاسرائيلي الفلسطيني. كي جاء مسلسل فدوى مسلسلك يعني. يتحدث عن صراع الإسرائيلي الفلسطيني. يعني ez nas nakim vê مسلسلان بس vay peyv برای عباقي belkî wê bêje wê مسلسلekî xweş be yani. فأو jî wê baş be. Yani gelek مسلسل وأفلام إيه تدي إيه عالمي هنن إيه gelekî meşhûrin إيه ثقافي يعني. أو يعني مقالة مامۆستای دەلالی کرد إيه هێژا gelekî yani. إبراهيم محمود ji كتابك 700 صفحة ser أفلام çêkirî yani. يعني ser تحليل أفلام وأنا يعني. فيلمك الفوضى قال هو قال فيلمي كيف وجوار جيرتين دكن بلكي. باشا يعني قال لك فيلم هني recommendation يعني اقتراحات يجيبوا خلق خلق قال لك فيلم يعني حدا كيف هناك بشكل كي جرته يعني. ما حدا كي قال لك فيلم أنا ري جرناجي. الصوت واصل لكن غير نقي لأنك بعيد عن المايك. إبراهيم ما مايك نزيكي مايكين كمبيوتري نزيكي منه. ودور هوالي ما يدد بدنگ پاکش. اگر هنگ دشي جهاد برای جهاد دنگ جمت چلوي واي هنگ دشي بدنگ واضح برين. شوي دنگ مجانا جاي بلند جا از جاريت برسمش بوق از بشكي ولو دنگ بخو بيقولوا ما مستا دنگ وأنا جاري بلند أو جي طبيعي يعني مش ev افكار بتشكي سر شبو نتفليكس از بس تشتنجي هذا مش بيرا كنت زي جوال بيجي لأنه قال كي مهم يعني. شخوا اشتراكات شيبون ده نحصد نوتو نهاده بلش اشتراكات السنوي كان يعني. مجموع عدد يك مشترك بكار قال لك اشتراكات تجيك لكن دو تاني كان اللي بنارن. ونشرت الكده كيبن سباس براي جهاد. بري فترة نتفليكس يعني مليون دولار كربو هدية جبو برمجين عالمي ري كو ايج خوارزميا كي برنامج كي تشي كي مكاربن دقة بيتر جامع أنا اج أنا استعمالك. يعني مليون دولار كرن هدية جبوها قريك كاربج أوانا تشتر تشيك. نزان أو عرض هاني خلاص بوي أنا لكن أولا مش مشهور بي يعني. معنى إنه يعني إيه كاربة علم ناسا كانت تم تطور يعني. ف يعني أنا وقتي أنا بنتفليكس مثلا أنا شنو يعني فيلم آنين وحافظها بالجنب خوش خركير نشرين. يعني أنا التكنولوجيا لازم وقتي قبل مليون إنسان جاري وقت كي معين نفسها سيرفر دينارين يعني تدي إمكانيات قال لك جير لازمين يعني. وخاصة الإنترنت بشكل عام. فأو أمجر بخوارزمية يعني الجوريتما أو هاني إيج قارب حاضر بك يعني. يعني كي تشترش أنا أو كارتين دبي من مليون دولار يديني. طبعا نتفليكس أنا أكبر شركة فيلم ومسلسلات عالمية دي عالمية قشي دي. وك ما قلت مبيعاتي هنا يعني راس مالي هنا انا جاي مليار كي يعني. دخل تشغيلي تاني يعني ها يعني انا وقتي مثلا قد صد مليون مشترك بين يعني. فصد مليون حر يده دولارات دي يعني. بمبلغ فلكي فلكي يعني. جا إما جمع قال كي معروف بس طبعا أوروبا وأنا قال كي معروف لأنه ما تشلو الفيلم أبناء خاز الفيلم كي وش بنار يعني أنت إجباري يعني نتفليكس يا وأنا دي يعني. يا دفيت بكرة مثلا بسيشا ورقة عند سيشا ورقة قصدها سيشار دولار يعني 5 دولار سيشار 4 يورو 6 يورو بشكل هاني سر أمازون وأنا تبكش بوتر كتنت لبنار فيلم تاني فبس أختي المالك هي السر انترنت دين نابينا داني ونابينا الجيكي يعني. خد هي هنا دون دو امريكين شبر تشيكرن و يعني موقعك تشيكرن وشاغي وأنا رزبطي يعني. بري يوتيوب وأنا يعني تشيكرن. افاي شدرخ بنابينا كي افاي نابينا خد هي هنا. Birê me havayê xwediyê wê na. The American Over the Top Century of the Production Company has been Netflix Los Gatos yani va navê na Reed Hosting û Mark Randolph Evana xwediyê wê nanî. Hîn jî xwediyê wê nanî. Û taban dawa çê dikin yani ew sirahkê de ne ba şirkatê der Amazon wana re Google wana re YouTube wana re herkê yani meşakilê wana gelek in. Îro wextê min dixwend wilo çîroka wana dirêjê yek bixwaz tefasîlê bêtir yani wê here ji xwe re Google biner yani. Netflix ew platform منصاكي موقعك هيك افلاما ومسلسلاتا شي قال مشهور يعني خلكش ناس دكن اوروبا يعني خلكش كارتين يعني. وجردور بيجن بيرو تشكي نحسب نتري دركتي يعني دقات هي يعني يعني التلفزيون يقولوا لنا براسي دقة خش يعني متعدد هي يعني. ويعني أو سبتايتل بلغات الدنيا شادي يعني مثلا يبغى السبتايتل انا بروسي يا بانجليزي يا بانجليزيا امريكي هي بانجليزيا بريطاني هي. وجانا جاي بعربي جاي جانا جاي هنكار زوانا نرم بعربي جاي. اف بالنسبة جي نتفليكس أنا شخص وقت ما تجيبو أنا يعني وايد. يعني قال سبوتيفاي بكن جا اگر برس سر نتفليكس تنبي. يعني قال سبوتيفاي بكن يعني. مش غير نتفليكس يعني قال لك هناك ديجي هن نا أو ثاني جهه تبي امازون جي هي هو امازون جي هي يعني. ومواقع يقول لك يعني جاركي موقع في روسيا وافلام الدنيا قال لك جوانات ملايين افلامات. لكن قول تجربه من وقال لك جوانات براسي فيروسات وأجر نه فيروسات بنجي بمفهوم فيروسات يعني أو بوب اب دعايات يعني. ويا أو اوبرا أو برام يعني أو براوزر متصفحاتنا دي لازم حتى تداخلين وتداخلين جات تورط الكمبيوتر يمرو مشكلات تشكل بحال أنا هي يعني لكن يكي جانا هيك مختصة بهذيك يعني أو كنترول بانل يعني وات بوب اب هان في محل فين يا يعني جراينا بتشكي نخوش يعني. ديزني جي شركات هي ديزني والله بلكي ناوينا بس ناوينا يعني من نيتي بس أو خويا أنا قلكي شهري يعني. بلكي نا ديزني تاني ناوينا. ناوينا ديزني بلس ديزني بلس ديزني بلس. فأوجي أنا قلكي شهري بس أو ديزني بلس جي استرانا جي بالكي داخلين وفيلماجي يعني. شغل بي بي سي جي بلاتفورما بي بي سي جي اوهام جاني اي بلاير نارينا ودين بي بي سي اي بلاير قالك فيلم هنا لأنه شركتها بي بي سي يعني تدي اذاعه بريطانيه يعني. ويا بي بي سي يعني قناه جيجر باي بلاير صار انترنت جي هي قالك فيلم هنا مسلسلات هنا إيه انتقائي نقنجنا وأنا يعني ملو كارش كل وأنا مجاني. براي اكرم معلوماتنا قلت انه مش باش قال لك سباس معلومات والله يعني مختص بأفلام الأطفال بلكي ديزني لأنه تدي ديزني شركتها السكاي يعني مشهورة عالميا يعني. العاب هي و يعني تدي ديزني لاند هي بشكل يعني. فبلكي افلامها بتبتدي يعني. في مواقع خاصة غير رسمية منها ممكن تشاهد الأفلام الجديدة بإمكانك أيضا تنزيل الأفلام على الكمبيوتر. تنزيل الأفلام على الكمبيوتر أو يرجع عمليك وقت جرد وكمبيوتر يروجي جانا شيء أنا هارداتي أنا نما بلكي يعني كمبيوتر إنه مثلا هارد نما دوانات هنن فبش تكسر كلاود تجدبن يعني. يعني مجاني بيجي أري مجاني لأزياقيناك مجاني بمشاكلي وأنا يعني. أزنابي تنه لقلكي يعني بري حفتيها شوني أبال المولو فيلم كود فيم اللي ابن يعني. قلكي بير عزيبي محتام براسي. شخصيا قلكي بلكي ما حفتحش ساعات ضيع عندي محتام ديت. وكمبيوتر جرا خونا خوش كدورام كمبيوتر خو من باقش كر يعني. بلكي بناسبة ما مشكلة تشيبا يعني. كدي بشكي جينا صيانة الكمبيوتر عجيب يعني كارتين. مواقع مجاني هنن. Gelek hene yanî bes ez dibê qey yek ne muxtas be yanî tekeve tê belkî serêşayî tê çê yanî. Evaya me بالنسبة a BBC gilî dost hevala a BBC baş e. Münafîskê xurt e ji Netflix û meccanî. BBC meccanî. iPlayer bixwazim karim pêş bikim. Yani û deyn bes BBC movie ew film ew movie wê derkeve yani. Vê iştirakê ji xwe tê çêke û wê derkeve. Xastan ji derve ebro ji derve Britanya wê çêtir be yani. لأنه الهندري بريطانيا BBC ببراهي. يعني التلفزيون ده دي حق يعني اشتراك التلفزيوني بخش هي يعني. حطيت الباص بالتلفزيون وانا خدين جاه ودورا يعني حرمه حق التلفزيون يجبروا يعني. اشتراكات تلفزيوني الولايات اوروبا قالت ولايات اوروبيه هي يعني. خو دلشا قال لك سلافو ريستر مقاله يعني مقاله نتفليكس تذكر انا مقاله چی لسر نتفليكس ما هاجر برسن دهبن افكار اجي جوار بيجي جبوك اجبيرا لكن ما جو تقريبا اشتراك شهري براي جهات برسي تقريبا يعني 10 يورو يعني تقريبا متوسطه هنا يعني. الحمي باجارة نوى كبدوني سياساتي وانا يعني حسب بوليسيا وانا ولا حما نوى كبدوني يعني. مثلا ممكن برنامج هبن علاقتها انا باديان ما اديانها هبن مثلا ولاتي عربي فرضا برنامج هبن علاقتها انا بيخبرها بأبو ممكن ولاتي عربي ترنكه يعني يعني مصر يعني دبي ترنكه يعني. بس ممكن الولاتنا يعني هبي يعني ونفس الشيء بوزي ونفس الشيء هندين ممكن تشتكي هبن برتنا او في شكل يعني. أكرم بتنزيل الأفلام بالأسود نزلت قصدنا تنزيل الأفلام بالأسود يتعرض من ضمن الفيلم مقاطع دعائية وخلاعية يعني. ريل يعني أبايا وقت يكتب رابط درباس أو مواقع إيك دعايات من يعني تتكب سريشان دناد يعني ندست بي بي سي اي بلاير بي بي سي اي بلاير جوار سيرفر دين بس مش مال كنست جوار سيرفر داخلي دين BBC iPlayer. اجا بي جي حرفها مثلا يقول مش عارف اواولوي اجا بس بلكي اي وبلاير ببدو بنجا بلكي فراغ نقابة اي بلاير تنا مشكلة المهم يقولوا يعني. سركفتين جو بشهر سرا سر جواب عبد الكريم درويش ودوستو بالك اشتكى. نمقوم بوسر انا امازون جي مقاله ويناكر امازون جي يعني انا فيلم جي سترانجي حردو قصني يعني. وطبعا ايج او برايم بير هبي تديش بو دليفري بو تشتازو بجينه يعني رجع ضدك ايج برايم بير تنا بناكي يعني. يشتك يعني يشتك هرن يشتك سر يعني تدي شركات يعني شركات تجارية يعني. ففن وفتات كن وميزات تشيت كن وعروض تشيت كن بوك مشتركين هبن يعني يعني از تشكي دفر بيجم بلكي موضوع تشكي ذاك ولكن كي مهم يعني انا البالا مي يعني روني لا اوكي مي يعني سبوتيفاي اشتراك هنا سبوتيفاي بوسترانا كيف هنا سترانا كيف هنا جوان حاجر كيف هنا مثلا بشكل يعني شخور السترانا وتريد كل وقت تدرس الشغل بالريد بشكل يعني. فما هي يعني حفت حشت لانها ده دولارات ما هي اي والله يعني مجربه يا اخي دكتور كي يعني انا السوري معاش بروفيسور كي يا مهندس كي يا دكتور كي بركي نقولوا يعني. فقال لك يعني لا يمني دي اشتراك ويناي نتفليكس هي هلا وينا داي ماشي يعني ماشي. اشتراكات تلفزيوني جي اشتراكات انترنت جي حاليا جماعه اشتراك انترنت جي اشتراك انترنت اعمالي جي اشتراكات موبايل جي يعني تبي بحس بين والله يعني اف اي تي علامه اي تي براستي مبلغ كي هائل يعني بلكي حرمه هي يعني صد دولاري از بلكي حريك ما اشتكى في انا باوروبا مرود دفاع شركات انترنت وشركات موبايل وشركات يعني بشكل يعني. Awayî divê bi 11 euroyê bavê zara bi 11 euroyî bikun li Ewropayê. Taban em wek min got li hemû welatan ne wek hevdû ez lê behs tê çêkirî îro hemû welata esar ne wek hevdû bes belkî ev meblaxa te got mumkin li Almanya ew li gelek welatê Ewropî mumkin wê nêzîkî hevdû be. Lakin ne nefs الشيء. فيعني ev نقطة هاني براستي ولو يعني مثير للتفكير يعني. ونقطة ده أكس تخوازم قلكي بيجم و هەگەر خۆرت و بیزێ ما يعني تەماشەڤان دکن ما تشوفين أفكار نه تم دي دنيا هني يعني أنا زي قال سبوتيفاي بكم أوجي برنامج بوي عالمي وجنيش كيف دنگ بكت وك آگر بكت يعني بريد سي 4 سالات شيء بوي يعني يكي سويديش وشكري وأنا يعني شركة مسجلة للوكسمبورغ باعتبار بركي ضرائب لوي باجاركي أوروبية لوكسمبورغ أوروبا دي نقابة ألمانيا وفرنسا دي. شغل اللي سجل عندنا شركة سبوتيفاي وستراني دنيا كشتيكي خصني دي وميزاتنا أنا زي كافي. أغسط خوازم فيكي بيجي يعني أفكار تطور تكنولوجيا وأفكار ناسا كان دنيا حرب بيش تكريا. فش يعني أف نقطة هان قلت مهم مروز زارك خور بيجي يعني أو كنجي ما خورتي ما قزي ما إيك بخوازن تشناولو بفكرن تم أفكاري ولو هذه. وسبوتيفاي دركات ونتفليكس دركات والسبا تشكيد دركات جوجل دركات دورا تشكيد دركات يعني ابل دورا دركات ابل دركات دورا مايكروسوفت شو مايكروسوفت شو يكي ده يعني دورا مثلا يعني فيسبوك دركات دورا مثلا تويتر دركات دورا يعني دنيا او تشتنجي دورا دركات موبايل دركات دورا كمبيوتر دركات دورا لابتوب دركات دورا وحر تشتنجي دورا دركات يعني قالكي جرينج يعني فرده تشتكوا جريمة بحث يعني مجال الفجوة الرقمية يعني أو يعني digital gap نقابة ولات متقدم ولات متأخر ده. يعني في دي تكنولوجيا هي إنه دنيا قشتك بدور تمشي يعني. نوك أنا مثلا بنية تحتية فرضاء ترينا ومترو لندن شيء كانت 1700 يعني 1700 بن عرديد train لندن ده 1700 إيه ما هو هاي الكرساني train بوستك train تنين يعني فرق حضاري أو بنية تحتية وبناء وعلاقات أو تشتغل، لكن أو فرق هان تكنولوجيا التنية. سباس براي أكرم. يعني خورتو قيزة ما قارن رأسا أنا بين أفكارنا نحكي وهو يعني هي يك جوانا تشكي ولو تشيكي وبشهر وتشكي عالمي يعني ولاتك بيراد يعني نتفليكس أنا نتفليكس تاني راس مالي ناج راس مالي سيربي ولات الدنيا خورتر يعني تريك تفهمني شيء ولاتك خورتر يعني دخل اي كلك ولا تاخرتر يعني. إذا قال سبوتيفاي بكم يعني أنا مثلا بلكي 50 مليون جوان حاجة تابعين ممي أرارات نعم ممي أرارات 50 مليون جوان حاجة تابعين سر يوتيوب. ويا يعني رقم قال مثلا رقم فلكي يعني. كازبنا البيت تشتك بنا مال الجور ولو تشتم حاضر كربون بيدكي. ما إيه دوستنا قال أمازون كر يعني مشكلة حتى تشتراك أمازون تشيك أو دوستنا ما يجو أمازون تشيتري مثلا نقطات ضعف أمازون ده حتى يعني مشترك بشي فيلم هند بيت بكر يعني فيلم الخياي خاصة جماعة حرد بيت بكر حتى مشترك بشي. فجاء الشركات يعني وحركة يعني ناس تكن بنقطة ضعف بدن منافسات نقابات ونتيجة اشتراكات يعني حرمة هي كومك بلاش خلكي السنين يعني وطبعا بن ملياردير يعني. جواي بجد بأمازون آن أفضل يعني ممكن أمازون لأنه أمازون شركتك عملاقة جوانا مصدر يعني جواني يعني أمازون شركتك أنا عملاقة يعني. وحديث امازون حديث البتريج يعني لان امازون بقى يعني بضاعتها يعني عملتش درزيه. Ji derziya û bora û çeka û seyara û heta xaniya û trêna difiroşe û tayara hem çî difiroşe. Av zarokê yani av şûşeya avê îna meselen rin yani tulabê layê ser Amazon dixwazin. Yani nayên xwe nabin dakevin dikanekî yani. Yani çi tiştê heye çi tiştê heye ser Amazon tê û Amazon boyî tişkî yani Ewropa tabii xwe giş zanin yani. Bes micareke dil vir qal kir yani. Yani her rojê binata me ne gelek ma tê din binata me ne gelekî mezin yani. Belkî 20 mala vê binayê tabloka me de ne. Sê çar derba ê Amazon tê yani. Her ro her ro her ro. Yani em jî gelek tiştê xwe ana ca doh pêrim dî law govayê elan hatî Amazon xudra jî bîne çikar yani. Xudra yani xudra. Xiyara bacanan bixwaz Amazon ji te bîn malê yani. فامازون مضاربات يعني بوام شركات هذيك اشتكار يعني وبالنتيجه اشتك شركات تجاريين وهدفها وانا ربح يعني لكن خدمات اللي تقدمين يعني اوجي خدمه يعني وقت انا يك مثلا شوشاء في بيجي مالي مجبور شهر لك يعني طلاب في شكل يعني او خوش ما طلاب ولود كن لانه برايم وانا هي ميزه دان طلاب يعني خصم دان طلاب يجا طلاب جي يعني شخص استعمالك وكيدت يعني برايم ترتنا به وبشي دروجا سروجا عافشتر يعني فمشينا يعني نازل بينما وقت الطلاب ايفاري تخوازن مثلا شش وشات خوازن يا حتى كي تاني تخواز تشيد بي يعني از بلكي افكاري مهبون يقولوا حاضر كربون جبو نتفليكس وانا يعني. او تشتكي جير في بي ان او جي يعني في اس بي وقت برنامج حاضر كرج لاين مربوط محمد يعني او في بي ان هي دي او فيرتشوال برايفت نتورك يعني اشتراك هبت كاري سر في بي ان هندي درباس مثلا تفلامي هندي بيتر بين فرضا يعني. او ممكن الجيكي محظور هب انا اكيد بوطي عربي وانا برامج افلام وافلام هب محظور بين يعني. بس اوروبا عاده افلام يعني ايه محظور جيكي كيم بين يعني اذا كنا ندي فيلم محظور يعني. فكار في بي ان خو بغير انت درباس سر في بي ان اكيد او جي حلك يعني ايه جير لازم بيجي فكره متخصص بيجي بيجي طلع وين بقرن يعني. انا درباس من سر سبوتيفاي. سبوتيفاي يعني بترش بوستراناي منصاك بوستراناي وتكاري واستراني هاني داخيني سر جهازي خو داونلود بك يعني. ودورات اوف لاين بيجي يعني تند انترنت بيجي تكارش خو واستراني هان كتاريك يعني. وميزاي ناجي دورا قلت مشترك بالسبوتيفاي ده وقت قلت استرانا قدريت كي خلفيه شغل باك جراوند يعني جد باك جراوند يعني وبالتالي تكار شغلي خوي دبك الانترنت بقدر تشكي دبك يعني تنا عطلي انك تكار كي ديات تشات بك بنكاريات ميكسين او يعني استرانا تحر مستمر طبعا دي عادة اجدر ناخي يعني نوك يوتيوب تدي سترانج شتك مرو كاربح يعني سترانج شتك يوتيوب تشي يعني بس يوتيوب اول شيء عادة درخيني ودورة يعني مقطعه يعني مثلا البوم كشتك يعني بينما سبوتيفاي تكارش خور البوم كيتشي تيش خور البوم كيتشي يعني وتستراني خو كيف هذا جرتي ديوانات خيدي وتكار ترتيب انا بغيريني وتتم الويب جروب يعني او ليستا تشخور شيتكي تكار بغيريني ايديت بك يعني بغيريني وتكار مشاركه بك بهن كادرش يعني مثلا مجموعات دوست يهدوها بن يعني كارن بهلنج او جي سترانكي تاخي تف آمد يعني مثلا انا مجموعات ما هي سلافي مش تكاري دوست هبالي ما يقامش ليني انا هنا يعني هيك شمال دربان هنا ولا بشكل يعني ماما سعدنا سلافي مجيري ماما مصطفى الدكتور فرزن سلافي مجيري استاذ محمود سلافي مجيري راجع هبالي منن يعني سعد فرسو استاذ نايف استاذ ابراهيم محمود يعني مجموعات منزهه برنامج كسيش وانا اجيب لك كلام توضحها فمثلا المجموعه هاني مقارن جروب كتشيك ماموستا عدنان نابي ناكي اثر الفراش. Ez referansê me çêkin. Ve em stranê keva stranê Muhammed Şêx Xortê stranê Rojava. Keva stranê Rıdvan Hacı Xortê stranê. Yek dijî kar deynê kar yani me kar bi hevdûrê heta bi hevdûrê guhdar jî bike û ne bi hevdûrê jî çêdibe yani. Meyzatê nehene. Vana giştik meyzatên yani. Spotify gelkî muhim e lê pera jî dide xelkê piştî wana yani. Ê min gorim gihîşt yani ê Memê Ararat mesela gelkî xurt û ihtirafê çêkirî yani. Xortkî neh hatî yani. Kêfa min şexsiyen gelkî jêr tê yani. Ez bi qey kêfa we gişa gelkî jêr tê. Ê ku nas nake jî karin ji xwe lê gudarî bikin yani. Aynur mesela yani tedî marûf gelkî nav û dengê. Ciwan Haco ser. Yani li ser henin û ê li ser tine min jî ê min bi qey ez bi qey gelkî giring ahmaval vê kê jî em van wana dikin yani. Wero jî min birayê xwe bi haşê xwe jî got. Wîna jî ji min got yani wîna jî ana hazir dike stranê xwe û heta stranê Muhammed Şêx xwe jî derbas bin ser wêna yani. Lê nû wana piştî teqrîba yani teqrîba sedî heftê ji werdatê wana didin fenanînê xwe yani. Yani mana ke fenan Memê Ararat bibe 50 milyon jêr dûra wê ratib şehrî jêr baş gelkî baş wê her meh jêr her. Fenan ki gelkî ji hatî heve Ibrahim Zübeyir Saleh heve wilo mutemeyyiz carê eger taca wana hebe wê derbas kin Spotify. Eger hat neşirî li Kurd gelekin yani Kurd ke millet gelekî gelek yani. Gelkî 70 milyon hebin فايج wana binerin wê bibin melayîne yani. إبراهيم عبد الباقي بفنانين الكرد على سبوتيفاي قلائل أي الأغاني الكردية قليلة نسبيا على سبوتيفاي. خدي ايمل قول روني لا يملد نريد بقلكي كردي كرد. فمن أنا يعني دي وجهة نظري مختلفة لأنه فاتش تنين براسي من نظام يعني بلكي. مثلا روني شخر يعني ليستك شيء كبير نابي ناجي روني بلكي. بس جات تقاربه البرايفت بآتبه وتقاربه الخلجي اللي يعني تقاربه او ليستاك شخو تكتبه والله باي مثلا ما مستعد غني كيف انا جباستر تقارن از ام تني بي امو هوالين تني بي نام مدب يعني. وتقارن به الخلق شي كي بخوا زانب طبعا أجي علاقتها هنا بخصوصيتها هي يعني. بس ممكن هنا كله هبل مثلا ب عشاق محمد شيخ يا فيروز. فستراني فيروز بشوي تيدا بطريقة معينة حتى ممكن كلمات تيدا يعني ومنظم بالبيت يعني. فتح حساب ابدا ان زحمته او يعني بس ساين اب وتشتراك أخوي شهري بدي يعني. وسيموها بلاش الدمر يعني. يلو وقتين لينا لي سيموها بلاش بس بيش سيموها وجاشتر واشتر بحسين يعني. موقعي ناجي سبوتيفاي دوت كوم تقدر بس بدي وبيشتك يعني. أنا قابل بدي ازي بيش يعني. لأنه نجي حافظ عنه يعني. وش بوس بيش وراك. فميزا شخو ما قلت بو سبوتيفاي بتشك معلومات تاريخي سربنا يعني. جينا لوكسمبورغ جينا كي سويدي بو 1000 شاشات شكلي يعني. نزودي قال لك لكن بريسي 4 سنه قال لك الشهري مقر هنا رئيسي ستوكهولم يعني. نا أمريكي مثلا سبوتيفاي. بس شهري قال لك عالمي يعني. خدمات قال لك تقدمين يعني. سلسله 50 مليون مشتركين هنا. سلسله 50 مليون اشتراك شهري الدن دي جميع يعني. حرمها يعني. فبمبالغ فلكي يعني. 7 مليون ستران لسر هي أنا أنا يعني. وحرف بلكي زيادة يعني. سباس خوام رقية. البومات مروش خرشيك ألبوم تيش خرشيك يعني. تنابي ألبوم تيش خر ألبوم كتشيك تنابي تواستران خوشتكا يعني. مثلا فرضا إم كيف يعني مثلا شيداتي كيف مش محمد شيخورتي كيف مش شفانتي كيف مش فقي تيراتي زي وأنا او نقشتراني وأنا كشتكا يعني. يشخر جروب كيتشي أو جروب اني از كارم تم شخور لك داري كارم جاري استرانا تملكي يعني كاجي درخني وسكارم وي جروب اني مشاركين مع بالي خرش يعني. يا بعيلة خور يا بابا خور او شي كارن اخذ مشاركين مرو كاري دمج تشيك براستي خدمات تدهن يعني. إما أزنا مشترك تيد يعني براستي. بس زاروك ما تيد مشترك لأن كيف أنا شتيك يعني يرو. Layê min ji min got ê giştirak têt kiribû malumat jê standin min got kanî yanî uxtê min xelek hazir dikir. Got berî serê salê carê erdkê çê dikir sê meha dikin bi bankê tenê yanî sê meha û sê meha bank ya dolarkê yanî erdê yanî ewa ya. Bes piştî wena wê cardî ser te bihesibîn. Ew jî bes heta carna jê belaş yanî bes dora caştar wê ser te bihesibîn. Spotify a tlaba jî heye a tlaba erzan e. Netflix a tlaba tune yani. Spotify a tlaba heye erzan teqrîba bi nîvê heve. Teqrîba 5 yani pound sterlînî yani şolê 6 7 dolara ya 6 euro yani. حسابي عائلي طبعا هي حسابي يعني عائلي ايش تكارن لي يمكن وتكارست انا اول موضوع offline check قال لك مهمه ومجموعات هنا يعني فعالا يعني تكارن مجموعة قاعد يجي بنا يعني. وإيك بيبي يعني إيك جا قال لك بيبي مشهور يعني ويدورا أو بخبرات وقت مثلا يوتيوب. نزار نقطان قالك دوست. يعني انا ايه تشتكي بين الجو منها بيكي فنان بيكي مشهور بيكي متكلم بيكي استاذ بيكي ميكانيك بتشبه تشفى عليها بتدين سر يوتيوب. هجر ببي زيدي بنجي حزار لي بناره جادورا يوتيوب براد يعني. اجا ايه سبوتيفاي فانا يقولون يعني. رقم تغير جاري از بالضبط نظام برقم شقاص لكن مبلغك هي بشتي عدد مشاركين تبي قال لك مشهور انه اجا او براد بشي نا بشي وكديد بيت برا شهري بدي حطها مشترك يعني. جوت وحتى محتوى داخلي شيء يمكن بتشكي بيت يعني او جي تفاصيل سرها يعني. ففياجي بالنسبه لي سبوتيفاي وقت ماشي بلكي يعني انا باي ساعات وربع تشيبو اباشي سر امازون جي طبعا هنن او جي سر امازون خو افلام جي هنن مسلسلات جي هنن وهيك هنن مجاني نجي امازون طلابه برايم 6 باوندي بصالي او بصالي براي جاد برسي او امازون جا امازون. طلابه ربني بحق يعني كار لا يتزانا بلكي كارش خرشيكي ويبدو تجي دورا مثلا. بس صالي يعني او يعني راستي معقول يعني. بس ازو تشيكن دويم صدو بيست عبدن كلك يعني. اجا ميزات وأنا ديجي قالك تفاصيل دقيقة جي هنا وأنا خورت بيترزانن يعني. مثلا انا ايك موبايل تها فتكارل الفيلم درخ السر تلفزيوني الفرق ولا دنگ الفرق وآت الفرق يعني او تبادلات نقابة ايباد تها يا ايفون تها يا كمبيوتر تها علاقات نقابة واجه هذه هاني ديجي او جي قال لك ميزات خورت ورتجي يعني. انا ايك نقل كي مختصرات شتا بلكي جدود نخين يعني. لكن مثلا تقاربه لي الكمبيوتر اخذ جهداري بك وتسترانكي نه شخور بحث بكسر موبايل اخر يسر موبايل السترانكي معين قرم زنبيل فروش زيت قرم زي درخ فيلم بيدك يسر موبايل اخر ومحرب هو از محمد شيخ ابو داري يعني. فانا قشتك يعني فرق تكن براستي يعني تفاصيل دقيقة هن الشركات هان خدمات اجمرور متقدمين يعني. شخص سبوتيفاي تقارب بحث بك السترانا يعني طرق البحث ولا شو متطورا يعني. سترانكي معين تقارب بحث بك يعني سر الجور فنانكي معين تقارب اللي يعني فنانكي معين. دكتور محمد صالح غيدا قال سلاوي ابن عمي بياتكري لندن كينجي دي يا أهلا وسهلا ومرحبا. كيف خوش مثل ما قلت وابراهيم جهازي قال لك سلاف واحترام وشوق روش تجي وقام شهناز رشي. فطرق البحث مكون متطورا لأنه تقاري الجور سترانا بنا تقاري الجور انواعها بنا مثلا تقاري مثلا فرضا سايلنت ميوزك يا جبو زاروكا يا مثلا يا الجور البومات كاري يا الجور قوامات كاري تشيكي ليستات كاري تشيكي تقاري اللي يقولها في وقت اوف لاين يا حتى الطائرة مثلا تقاري اللي وأنا يعني فلاش باك هي وباك جراوند. فانا كشتك يعني مزايا على براستي جبو مثلا سبوتيفاي. Îca ew ê di ew ê neh derketinin ana te dî wek birayê me ana got ku ewa Disney jî ewa Disney jî heye û Amazon jî heye û BBC heye û gelek mewqeyên xas ê dî jî hene. Ewana piştik wê hebe. Belkî Spotify jî piçkî pêş wekim mecal hebe derfet ez ê piçkî mişarekê bikim yanî avayê Spotify ez ê mişarekê bikim vêrekî. Avayê ser Wikipedia îro min dixwend meselen avaya bes belkî bi îngilîzî vana meselen bes a gitê min dixwest ez pêş wekim avayê vêrekî min e. A Spotify va belaş jî heye. Bes a belaş advertise tê denê elanat elanata derdixîn yani. Yani Spotify free heye. Mecanî heye bes elanat tê denin û ji ser mobaylê yani wextek muheded heye dikare lê bide limited yani ne unlimited. ودقتها دقة الصوت جي يعني أو جودة الصوت وصدى وانا أو جي مثلا واد 160 kilo bit per second يعني ثانية دقتها سرانش بينما قلت ا premium هي ا premium هي او ا high او ا hi-fi هي فانا بيكون بهاترين مثلا من افايا بيكون حمم مزايا تدهن بشكل هاني. فافايا جاتدي فروقات ادنا قباينا هيك بخوز درباس بمواقعي وانا وبين يعني. سبوتيفاي موقعنا فاي اگر كمبيوتر مدركه باشە. ئاوایە ئینجا ئەv jî ana a canê min ana ca divê ki dibê tecwer bê êk gotê çilo iştirakê çêkir rasan min ahvayê sign up vê kê sign in got müşterek bê tê derbas bivê dikî û got ne müşterek bê dixwaze iştirakê çêkir tê jêr bê sign up belkî birayê Ebdaqî pirsî ser vê pirsa hanê û wekî dî ca van fenan wana tiştekî fêrekê hene. Ana mesela got deyn memê Ararat wê derkeve ya Aynur ya Ciwan Haco ya evê xistinê de yani. Êk nexistênê dê jî bi rastî divê yani em توقعات هي evaya bibe tiştek yani. Wê bibe munasak yani bûye munasak alemê taban. Bes wê bibe yani wesilak a strana kişatê دنيا tiştekî tê dibin. وطبعا ما بحث جديد هنو البوم هنو create album create create playlist شلو شخور قائمة سماعية يعني جبت تملي قد شخور رجال تدي ولو حار خويا حار هنك كيف وانا اشترينا معينة تجاري تم شخور اللي قدر يا بيقدر كم شخور رياضة يا يقدر شغل بريدي يا مثلا بيرك المالي كار شخور سبه واستراني هان شخور تم دين سر تكارد ورا بغيرين زيادة بك ويا تكارد الالبومي فاري خوش يقدر يعني. فأوجي متعاك أوجي كارك وشغلك وصنعتك يعني لكن في شكلي يعني. يعني أبو مثلا زي بسكن هالبيدك زي بدنا لما برسنتج تنبن يكون مع أفكاري أخرى برهت داني بتشكي يعني. هايا جبو سبوتيفاي ابلكيشن ايه افلاما او شي تشروكك يعني ايه افلاما وايه سترانا. لانه ستران بري مثلا ما كوبي تكرن سر موبايل حجم انا مثلا هالنماي يعني فتبقى ستران كي بدايك كاتشلو اللي بدايك يعني يوتيوب حجري بسكنه حجري مثلا خلاص بجدهر لك تنكر يعني تكار تنكر الرساله خو فكرين يعني معناه قش صراع بهدول كان وقش بالنتيجه توازن وقت تسال يوتيوب سلايد نري وشاغي موبايل تتسكنه نما كار كي دبكي يعني غيني انه اعلانات اشتغل غيني انه نما اتصل بهدول يعني غيني انه وقت يك خلاص بس انا العادي جاب قرتي وقت ضينا حتى العادي نهاك تشخر لي ستشيكر بي يعني وقت سبوتيفاي يعني فتتم توستران تو تركبن وقت الليت قريش بوتيك دوتي درخيني كاريتم مستمر يعني في حالة الشغل بي يعني مثلا يا شفير بي داجو سيارة يا اصلا كاري شفير بي يا كارينا جناي خواستن من كاركي يدوي مثلا فبيكون شخور سترانا خداني برو كاري خود كل ورشة خو يا تشكا فأنا قشتك براستي يعني خدمات فإيرو يعني برنامج أنا مجان بركي بالتاليانات بس بتشكيلو بلخص بحاول دقيت عليه كده جواها قر دوست منها هاتف انه ابراهيم احمد عبد الوهاب سلاغوريج واشتكاره. Bernama me îro ji bo Netflix û Spotify û minasa Amazon û a BBC iPlayer û Disney Plus ev menasatê han ê eflama û ê muselselata û ê stranan e. Ê îhtirafî ne ê profesyonal in yanî. Ê bixwaze vî karî wana kar bîne divê îştirakê çike û divê pera bide wana yanî. Û ew perê han bi mehê yanî bi şehrê ne yanî ew senewî ne yanî. Piştî îştiraka te çêdibe ca ew min ê bê çi xedematê wana hene, eflamê wana hene, diqa alî heye û diqa wesat heye û dengê wenaqê heye û dengê stereo heye û dengê ve wana giştikî ca dibin tefasîl yanî. Bes me xwest îro em wilo pêş wekin bê çi mesela ev Spotify û Netflix ev ê gelkî şeherî. Teba Netflix sala çûnî gelkî şeherî û esmanê wina bû 3-4 defa belkî ji bo piştî mesela koronayê û xelk li malê xwe man û ca gelkî ji xwe li eflaman nerin û heta ana jî yanî welat girtî nin fe xelk li eflaman nerin yanî muselselatan nerin vî şeklê han. Yani ême ke mamoste em naxwazin xelk wextê xwe yanî muselser wext yanî vê yek muntebih be va meselê wilo yanî. Em dixwazin bes lakin maa zalik eflamin gelkî ilmî henin eflamin tarîxî henin eflamin henin bu'dê wana yê theqafî gelkî xurt e yanî. Yani hinek henin mirov wa binere derûrî mirov wa binere yanî. Wek riwayata ne jî gelek tedî riwayat kirine film yanî. Riwayatê meşhûr giştik teban bûne film yanî. Ve êk wextê tune mesela riwayata bixwîne wext xwe yanî. Riwayat her çêdirin, kitêb her çêdirin yanî. Bes êk tune bikare wa riwayatê hanê yanî bikare ke film bibîne. Riwayatê meşhûr alemê giştik bûne film û eflamên alemê henî gelkî meşhûr in yanî. Û meselîn henî xelk kefa wa ji war tê yanî. Yani mesela hanê mesela du dirêj yek tê yanî. Heger pirs tune bin gelê dost û hevala ez ê yan dawiya bernama xwe 5 deqîqe jî me re mane ne mişkileyê. Û ez dixwazim bes ji we bêjim êk efkarên wî nahebin ji bo yani mewadîna xisûsî IT birayê cihad dost û heval êk hîn me guhdarî dikin. Heger mewadîên mueyen hebin ji min bêjin tune bin ez ê derbas bi tefasîlê mewadîa di rojê bên di heftiyanê bê tê. Yani mesela ser Word ya Excel ya PowerPoint ya ew beramcê ya tatbîqatê Google wana me dakevin ca ê tefsîlat heye. Yani her rojê me tefsîl nuqtakê mueyen bi tefsîl bikin. Berî ana yani ev teqrîban 5-6 meh 5 meh belkî em kar dikin. Em bi şeklekî am diştexilin. Ana heta îro mesela me qala Netflix û Spotify kir ez em wilo şewqî didin wan neketin tefsîlê yani. Lakin mumkin rokê roja em derbas bin ca em meyzatê wêna û muqaranatê wêna û tefasîlê wêna wesa yani heger lazim bî yani. Yani lîzanek êm ez bêjim efkarê ji wer lazim hebin hûn ji min bêjin hêm ez amade min biz hazir bikin imkaniyatê me hebin yani. Û tune bin jî em ê yani em karin alîkariya hinka dijî bînin yani êkê heger mewdûa keve mesela tefasîla nizanbin yani. Mumkin rokê ser bermecê heye min gozê ji wer qala ina kum aram yani ew mewaqean hene bermecê heye ji bo zaroka gelkî başin. Scratch mesela heye gelkî muhim e rokê belkî ji wer qala ina bikin. Yumkin hefteya bês qala ina bikin. Yani ew ji bo xelkê dielîmînê riyadiyat xelkê dielîmînê bermecê ji bo mezna jî baş ji bo zaroka jî baş. Êk lê guhdarî bike wê gelkî kêfa wana jêr be yani. Ew çi çilo flama çê dike, çilo kartona çê dike, çilo qisat çîroka ev çîrok çîrokê me kevn mirov giştika tê diçêk yani. Programek heye jêr bê Scratch. Belkî xeleka bê piştî du hefteya ez ê ser wê nabiştexile. Lugha bermeceyî yani. Program language yani. Lakin ev ê virtual yani. Û sehal sehal yani ez kursê tên ez kursê êna li vir çê dikim yani. Tilabê min gelek ji wan hene. Ji zaroka baş e yani ê emrê wana ema 5 sal û jor tê û ji meznar jî baş e û mumkin e kar bijî mumkin bibe kar yani bibe kar û sinaet. Ez bernamca han navê na Scratch. Scratch belkî bi îngilîzî navê na xur xurandin ew xitş ew emeliya han jê scratch belkî. Ew meşhûr gelekî. Ji bo yani ev zarokê bi nexweşiya înternet ketibin yani îdman û alîska û awana ev scratch dermanê wana yî. Yani ya wana tînin xwe riyadiyatê dibin xwe ji lê xuya dikin û ew jî lîskê ji wana were lîskê. Piştî dikevin jî nema lîskê riyadiyat. İlmî yani. Rewaya wê gelekî gelekî baş be. تطبيق الصور والصوت والفيديو معا. براي جهاد والله قون حاضر بن از يور خوش بيجن بيتشي يعني. فانا چرچما بي ابدوده يعني انصح بها يعني انه ممكن ايك وقت جمينا هب كاري چروك جيفانو كي بيركاما وكالكيما و جمع برو كارغشا تشيكي برو كارغشا يعني بك وك فيلم يعني مرو كار تشيكي وداخل يعني ودمين زمن يعني مشروع كلكي مهمة ايك بخوازه كاركي بك مفيد بيجي جوينار تبيجي ولا يعني تاريخ على نكشتغارش او برنامج هنا ناس سكراتش از يعني بلكي يعني خلقها بي زي هو بعلم بيشو مثلا السويد كي بيني تبي براقصيات باصي كي بيني بيلب سبح بن عبيديات سيارات كي بيني بيلب باو شو او چروك او چروك مي ديك ديكو سايس بيكو انا قال كاجي سرولو تشي كرن اي تشي نكرن جي مرو كار تشيك يعني كيزي كيس خاتوني بردوي بيري وديكو يعني او چروك هاني اشتكى مرو كار تشيك يعني قصدي انا حيبك بك يعني وك انيميشن او وك فيديو يعني وتخ بنشرين يعني سواء سر يوتيوب يا سر منصات يعني كده ومين كتراث ثقافي عالمي يعني. لان بقي يعني او تشروك جمرت هذا قلت انه هين امزار وبون راستي تشتن قلكي متميز بون. قلكي متميز يعني بلكي كلتشر تدي ميدل يعني يعني روشلاتنا في و كردا و فارسيا كلتورا وانا قلكي كير دور قلكي جا اوروبيا خورتر يعني. في حيب بجارتي وقت ما جيش خوت هالي او برنامج هان براي جهاد ام خلقها بيتشيك سكراتش نافينا سكراتش. وكيف وجير بيز بقي يعني. في دار من اللي قدر يكون تشكي وتشكي نهبه ومتعجز يعني. انه تشتري كانت تشخرت ليزي يعني بس تعملين انتاجات برمجه يعني. لغه برمجه يعني. لغه برمجه شيء تكثيف رياضيات يعني. رياضياتها بلند برمجه او بخور رياضيات. از قامت هليا برنامج اخوه قال لي دوستو هفالا سلاف قال جرم جوار تشينم وقال لك سلاف دوستو هفالا ميجي قالي مكرن الكنترولي. براي عباقي خوام رقيا وسلاف دوستو هفالا ميد گروپا نویسکار و روزنامه‌وان کرد سوری بناوی وانا و بناوی خواه. سلاف قال كي جرم جوار تشينم و ايوار باش.